الحمد لله كفى، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء، سيدنا محمد المصطفى وأحمد المجتبى وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. ولقد آتينا موسى الكتاب لعلهم يهتدون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. اے گپ ما شما دیست کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را چہ سفر ءِ تہا درمیان ءَ کہ تنی وقتی انگت مصر ءَ سر نہ ات، اللہ رب العزت ءَ یک مضبوطیں نشانی دات و آئی علاوہ اے ہم کہ آئی دست کہ روشن بوت و دگہ یک ہم ہمے نشانی آرا دیگ بوتت کہ ہر کجا کہ آرا ترسے خوفے ببوتیں، گڑا آئی وتی باسکانا گوں وتا اے پیم بداشتیں تو آئی اے ترس و خوف پہ امن و دلجمی تبدیل بوت۔ اے وا اولی گام و قدم اتنت ہما معجزہ و نشانیانی کہ اللہ رب العزت ءَ داتت و دیم داتت۔ رندا پہ وقت و مدت حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ فرعون و آئی قوم ءَ را، آ کافر و مشرکانا اللہ ءِ بندگی ءِ طرف ءَ دعوت و توار برجنان ات۔ ہما پیما کہ اللہ ءِ امر و حکم آیان ات، چی چیزے کہ آرا پیش دارگی ات، اللہ ہما پیم انتظام خدائی وتی تدبیر و حکمت ءِ مطابق دیما کہتنت و حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ہما نشانی قوم ءَ را پیش داشت۔ بلے مہمتر گپے کہ ہست ایش انت کہ اللہ رب العزت فرمان کن کہ ما موسیٰ ءَ کتابے دات۔ کتاب چیا دات؟ لعلهم يهتدون۔ آیانا اے کتاب پمشا دیگ بوت تاکہ ہدایت ءِ راہ بگند، تاکہ ہمے کتاب ءِ روشنی و رہشونی و رہنمائی ءِ تہا آ ہما راہاں برونت کہ آ راہ آیانا چہ شرک و کفر و ظلم ءَ در کنت، پہ اللہ ءِ وحدانیت و پہ توحید ءَ کاریتش۔ بلے ما گندیں کہ گوں اے کتاب ءَ نہ قبطیاں کہ فرعونی وتی قوم ات، نہ آیاں انصاف کت و رندا بنی اسرائیل ہم انصاف نہ کت۔ پیغمبرانا آیاں چہ جیڑہ و مشکل سرا آورت، آ ہم ناقابل بیان و ناقابل تصور ات۔ پدا گپ ہمودا آہت و اوشتات۔ وقتی کہ گپ ٹہگ و نہ ٹہگے ات، گڑا اللہ رب العزت ءَ وتی قانون، وتی نظام کار بست۔ و اللہ ءِ نظام و قانون ہمیش انت کہ اے زمین ءِ سرا اللہ ءِ حکم، اللہ ءِ قانون، اللہ ءِ مرضی۔ اگر فرعون ہرچی کرتہ چہ سیدنا موسیٰ علیہ السلام ءِ تشریف آوری ءَ پیسر ءَ بوتہ شتہ، بلے چہ موسیٰ علیہ السلام ءِ تشریف آوری ءَ رند اگر فرعون بقا و دوام لوٹی، پشت کپگ لوٹی، گڑا آرا ہما آخری جملہ کہ گوشتتی وت، آرا گڑا باید انت آئی اولا بگوشتیں۔ آخری جملہ آئی کدی گوشت و چی گوشت؟ اے باز تعجب ہبرے۔ وقتی کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ ءِ حکمہ وت بنی اسرائیل چہ مصر شہر ءَ در اہتنت و دیما آیانی ءَ وادی نیل ات کہ چہ ہمدا بایدیں سر بگوزنت و دیما برنت۔ پہ بیت المقدس ءِ سفر ءَ درائیں۔ ادا کہ نیل ءِ دریا ءَ سر بوتنت، اللہ ءِ حکم ءِ مطابق سیدنا موسیٰ علیہ السلام ءَ وتی لٹ کہ دریا ءَ را اشارہ کرت، یعنی کمکیں جنگی یا دور دیگی، گڑا دریا ءَ راہ پچ کرت و چونکہ یہود ءِ 12 فرقہ اتاں، 12 ٹک اتاں، پہ ہر یک ٹکے ءَ یک راہے پچ بو و اے تا دومی ءَ، فکان کل فرق کالطود العظیم۔ اے درمیان ءَ ہمے خلا کہ آپ ءِ ذریعہ پیدا بو، ہمے آپ چو کوہ ءِ پیما مک ءَ مک اوشتات اتاں۔ ہمے درگت و ہمے حالت ءَ فرعون ہم اہت و رسے۔ اے کہ آخری بنی اسرائیل چہ دریا ءَ درا، آ طرف ءَ فرعون وت و وتی لشکر ءَ دریا ءِ تہا ایر دات۔ و حیران بوتن کہ اے دریا ءَ چونیں شوکیں راہے پہ ما پچ کرتہ۔ فرعون گو نوں منت کہ من چونیں ہستی اوں۔ بلے اللہ رب العزت ءَ ہمودا آپارا حکم دات کہ تئی میاریں فرعون، درآیگے میل۔ گڑا اللہ ءِ امرا فرعون ہمدا کہ گرک بوگی ات، نون دیستے و نون زانتے کہ اصل خبر دگرے۔ نون آئی خبر چی بوت؟ آمنا برب ہارون و موسیٰ۔ آمنت برب ہارون و موسیٰ۔ منا ہما ذات ءِ سرا ایمان و یقین و باوریں کہ موسیٰ و ہارون ءِ رب ایں، یعنی اللہ واحد۔ لیکن اللہ رب العزت فرمان کہ نون نہ، اے خبر اے وقتی قبول نہ ایں۔ اشرا تو ہما روچی کہ سیدنا موسیٰ علیہ السلام تئی کرا اہتت و رب العالمین ءِ یکتائی و بے دروری و وحدانیت ءِ کلہ و نشانی و آئی پنت و پیغامی ترا سر کرتتن، زیب ات کہ تو اے خبر ءَ را ہما وقت بکرتے۔ آ وقت کہ تو نہ کت، نوں تئی درد ءَ نہ وا اے خبر۔ وقد عصیت من قبل، پیسرا وتا ہنوں نہ تو ادا کہ دریائے لمبا سر بوتتے و دریائے کہ تو ایر کپتتے، تو پرے خاطر ایر نہ کپگا ات کہ تو برو حضرت موسیٰ علیہ السلام دست بیعت بکنے۔ تو آیانی رندا کپتتے کہ بگرے و ہرچی بجنے و ہرچی ببندے و ہرچی بکشے۔ بس نوں تئی سزا ہمشیں کہ فالیوم ننجیک ببدنک لتکون لمن خلفک آیہ۔ نوں مرچی ما تئی ڈونڈا نہ باہینیں، نہ ساڑینیں، گار و گمسارے نہ کنیں، آرا پشت گیجیں۔ یک کنڈے و برزگی ءِ سرا دور دئیں، ہنچو کہ پیسری دیوان ءِ تہا ما عرض کو کہ بنی اسرائیل ہم ہمے ندارہ ءِ تہا چون چمدید گواہ ات۔ آئی اللہ رب العزت وت ارشاد فرمائنی کہ واغرقنا آل فرعون وانتم تنظرون۔ و ما فرعون ءَ غرق کنگا اتیں و شما ندارہ گندگا اتیت۔ نو اللہ فرمان کن کہ چہ آ اولی وحی ءَ بگرے تا اے درمیان کہ فرعون ادا ختم بوت، معاملہ خلاص بوت، ہمے درمیان حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را کتابے چہ اللہ ءِ طرف ءَ رسیت۔ تورات، اللہ ءِ کلام ءِ تہا ذکر ہستیں، فیہا ہدی و نور، کہ آئی تہا ہدایت و رہشونی ہستیں۔ دیم دیگ بو پہ بنی اسرائیل ءَ، پہ آل فرعون ءَ، پہ اے تمام اقوام ءَ، پہ ہمایاں کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ امت اتاں کہ درہا اشی سرا ایمان بیارنت و ہمشی رہشونی ءَ وتی زند ءِ راہ ءَ ببرنت۔ بلے آیان ءَ اے چیز ءَ فائدہ کہ نہ دات، گڑا نتیجہ ہمے درات۔ آ روچی بنی اسرائیل ءَ سیدنا موسیٰ علیہ السلام ءِ سرا ایمان ءِ مظاہرہ کرت، گڑا آئی ہمراہ بوتاں، آ رکتاں، بچتاں، چہ تباہی ءَ دراتاں، پہ یک جاہے امن و سلامتیں رستاں و اللہ ءَ آیان ءَ پیش داشت کہ ہمے فرعون زوراک و طاقتوریں کہ دہرانی دہر و قرنانی قرن و زمانگانی زمانگ یک پیما شمئے نسلانی نسلانی تباہ کنوک بوتہ، ہم بچارت۔ آہاں بچارتی کہ ما آئی بڈینگا ایں، گرک کنگا ایں، شما گندگا ایں۔ تو مطلب اش کہ اللہ قانون پہ ہر دور انساناں، پہ رسولاں، آیانی امتاں صادق و ثابت بوتا۔ پہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و آئی امتاں ہم ہمے ہبر ثابت ایں۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تشریف برگا و رند ہم پہ اے امت ثابت ایں کہ ہر کس کہ منیت، آ کٹیت، ہر کہ نہ منیت، دنیا و آخرتا خسارہ و نقصان تہا روت۔ اللہ تعالی مئے و شمئے کمی و کوتاہیاں درگزر کنات و اے دمان و کترہاں چہ مئے و شمئے طرفا قبول کنات و عالم اسلام پروردگار عزت و نصرت و مدد فراہم کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔